تيستائين ڪئي آهي هيس ٿئي پئي ڏاڙهي ڪانه ٿي مان ڪريس. ها سوير ٻڌايم پئي هي ڏسو ڪيترو ينگ آ پنج ڇهه سال اڳ ۾ ياد ڪونهي ڪهڙي سال ۾ پر اوڏي مهل سليم جو دڪان سليم سومري جو دڪان هتي پاسي ۾ هوندو هو ۽ هاڻي هتي ويهه سليم هاڻي هن جو چهرو مبارڪ ڏسو ڏاڙهي هتي بلڪل ڪاري آ ۽ رنگ ته هي ڪندو ئي ڪونهي ڪڏهن به زندگي ۾ ۽ هيڏي معنيٰ هن رنگ ڪيل ڪونهي هي هينئر معنيٰ هو ٿي ويو آهي ڏاڙهي ڏسي سگهوس ٿا پريشان حال زندگي ماڻهو ڇا ڪري ڀلا ته هن جي خاصيت اها آهي ته هي معنيٰ پريشان حال به هوندو آهي نه ٻاهران ظاهر ڪونه ٿيندو آهي ٻاهران خوش پيو ٿيندو آهي نچندو آهي پيو اڳيان ويڊيو توهان ڏٺا هوندا ان ۾ نچندو آهي پيو زوري ويهاري ته مان سالگرهه اٿس ۽ ڪيڪ ويڪ کارائي ۽ بدلي ۾ تحفا ڏيونس سو کڻي هڪڙو سگريٽ ڏينداسيس دادا هي پي سنهو سگريٽ ٿلهو سگريٽ چوندو ته گهرائي ڏينداسيس. دڪان بس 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 ڇو ٿو چئين؟ جڏهن ويٺا آهيون ان جي انتظار ۾ ڪيڪ جي ڪيڪ اچي پاڻ کائون. برٿ ڊي جي پهرين بجي تي مذمت ڪريان ٿو. ان بجي جي اهميت ئي ڪانهي. پاڻ وٽ روز کوڙ بجا هڪ ٻئي کي تون ئي پاڻ يا توکي هو پيو ڏيندو آهي بجا خاص طور تي آصف. چئو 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 happy birthday to you Saleem لغاري هيپي برٿ ڊي ٽو يو پهريان تون مون کي کارا ها نه تون کا هاڻ توکي کارايو اهو اصول آ ها ته هاڻ سڀ ڪو پنهنجي ڀلي کڻي پيو جيتري ان جي ضرورت هجي اچي کڻ. صحيح نه هي صحيح نه وي آء پي معنيٰ غريباڻي آهي هيپي برٿ ڊي آ. ڳالهه غريباڻي جي نه آهي ڳالهه اها آهي ته سالگرهه آهي اسان ان کي ملهايو آ سمجهي تو ڪڏهن پنهنجي سالگرهه ملهائي آ؟ نه. هن ڳڙڪائي ڇڏيو الائي رکي ڇڏيائين. کائي ڇڏيو.